أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. براتان من مرچی یک عیمی موضوعی ہے کچھ معبر کنان، چونکہ میں ساروان، جالوان، تمام بلوستان، امیر، موتبر، نواب، سردار، میر، موتبر، عام بلوچ اگر کل اگر مخاطبان، لہذا ہمیں خاطر من براوی یا برا کنان کی سمجھتے کل سنگت خواجگا کی یہ نو بحثیت سے بلوچ، بحثیت سے عام و لانگو سینا، تینا ساروان، جالوان، بلوچستان نا تمام نواب، سردار، میر، معتبر، ذمہ دار آمنگا بلوچ تو مخاطب اٹھ گزارش دادے کہ درو خالق آباد کہ مستنات اپن مونگا چا رسکے دا سا خالق آباد ہے اسی جرگے اسم سنے اوٹی پرنس موسیٰ جان صاحب خان احمد یار خان صاحب کی ننا کلنا بلوچنا بلاس سربراہس قابل احترام اللہ جنت و فردوس نصیب کے تعاون مار پرنس موسیٰ درو تقریر اس کرینے یہ وہ تقریر میں مون ہوتے ہوئے کہ ذاتیات کرینے کنتو کنا شہید باونا پنیل کنے کنا پنیل کنے تو داولی کو وارون آف او مستم کہ کنا زیادہ نئے بنا کیس مس او ہم ذاتیات کرینے کلاتنا جلسے تھی سردار صاحب سردار اختر جان مینگل نامونا انت کی پارنے او ویڈیو کل حریر ای چونکہ بلوچ اسے اٹھ گو کہ عام بلوچ اسے اٹھ لیکن روایتی بلوچ اسے اٹھ اور الحمدللہ غیرت مند بلوچ اسے اٹھ ای اینو درو کی پرنس موسیٰ دا تقریر کرینے دانا ویڈیو نواب ریسانی صاحب بحثیت ساروان نواب او دے مونت سن اٹھ سردار اختر جان مینگل کے وہ تقریر تھی پرنس موسیٰ پارٹی نا ذکر کے ایک سردار اختر جان مینگل مونت سنٹتا ای اونا تقریر نواب شاوانی صاحب سردار بنگلزئی صاحب میر کبیر محمد شی صاحب اور والا چونکہ ننا ظاہر کسے کہ اللہ عزت سنے تو ننے او دے عزت روئے پرنس محمد صاحب مونت سنٹتا اور کی دا تقریر بھنے خواجگا پرنس موسیٰ صاحب اولی کو وارف دا متعدد واری کھنا ذاتیات کھن تو کھنی گٹھی ہے ای اختلاف ضرور تخان اٹھ اختلاف کرین اٹھ سیاسی اختلاف کرین اٹھ ای ایم پی اے مسن اٹھ ای کلا تائنان اٹھ ای ضرور پارین اٹھ کہ جی مستنا الیکٹڈ ممبر زاک دا کا مسیوار جمعیت علماء اسلام نا بندہ چار وار منتخب مسنو مسیوار ننا قابل احترام احمد زی فیملی منتخب مسنے لیکن ننا کارکردگی ہوتے جوانی چونکہ سیاسی بنیاد ہے دائی تاتی ہو ضرور کرے ہوں ای ذاتیات کا تنوٹ پینل کنوٹ ذاتیات دوں کہ پرنس موسیٰ کننگا ٹھئے اگر ای کیف تو چار بلوچنا پیرنگا موتبر ای ملامت لیکن درونا دا تقریر ہے کہ پرنس موسیٰ کرینے تو ای اسی عام و بلوچ اسی نیسی ترپاوے کہ او باز بلو باوے سینا مارے خان احمد یار خان چونکو بندگا سلو باز بلو بندگا سس بلوچنا خان اس لیکن او باز بلو بندگا سس لیکن اونا مار دا پرنس موسیٰ باز چونک پیشتا ما باز چونک اور باز الکا پیشتا ما تو ای گزارش کے وے تینا دا موتبر آتے قبائلی نواب سردار میر موتبر آمینگا بلوچان کہ دا گرانا نوٹس ہے لیر اور آئندہ مہربانی کر او دے منع کر ای چونکہ پرنس محمد خان سلیمان جان نا مارے کنے او فون کرنے کہ دا معاملے نہیں لے ای دا دے انڈل کے وے ای پرنس محمد چونکہ اللہ کسی کی عزت سنے ایو نا عزتی کے وے او نا خاطرہ ای دا گرائے اللہ پائیت بس نہیں لے ای دا مسئلہ ال کے وے لیکن ای نوٹس اٹھی اتن خواب ہے تینا پیرنگا تا سردار نوار میر موتبر ہر آمنگا بلوچنا کہ دا خواجہ دا خو بلو باوے سینا دا خو چونکو مار سی دا دے آئندہ اگا کن تو کرے گوڑا ای غریب و بلوچ سے اٹھ لیکن روایتی و بلوچ سے اٹھ عام و بلوچ سے اٹھ لیکن روایت تا پاسداری کرے بریک او دے تھوڑیر اور ای تینا مخلوق تینا خیرخواہ تینا قبیلہ تینا علاقہ کل اندہ گزارش کے وے کہ مہربانی کر نن بلوچن
خان احمد یار خان بلوچنا بلا مسونی بلوچنا بلا اسکه او دی ناپنی بالکل الپس او ناپنی کس غلط تلک تو کناپنی غلط تلک کنا خیرخوا دوست تیلوم آغا داوجان خان داوجان بلوچنا خان مسونی او ناپنی بالکل بلوچی روایت تک او نه خان اسکه خان مسونی اور یاد تاریخ تی او ناپنی غلط کسی الویف سوشل میڈیا تی دای تذکرہ کپس خان سلیمان جان اللہ زندگی تا خان بلوچی اونا کس غلط پینی الپ اور ارکس اکا کنا اونا پینی غلط تلے کو کنیا نف ای روایتی بندگ سے اٹھ یرگڑا کا مومپمون کرینو تو اور مومپمون کھیو ہے اور پرنس محمد نا یا آغا مویدین جان نا آغا یایا جان نا آغا عیسیٰ جان نا یا آغا زکی جان نا یا آغا عرفان جان نا آغا لال جان پین کسو ننا رویل فیملی ننا خانہ کو بلوچنا بلاو اللہ ات عزت سنے کسے پنت آلو یف سوشل میڈیا تی کمنٹ کرو یف اگر کس کرے او کنیا نف ای کپر ہے ای بلوچ سے اٹھ گو کی ای نے نواب سے اٹھ نے سردار سے اٹھ لیکن بلوچ سے اٹھ الحمدللہ دا کنے یقین ہے کہ غیرت مند سے اٹھ انشاءاللہ بیمان اس وفت تو ای گزارش کے وے تینا سردار نواب عام بلوچنا نوٹس اٹھ یہ سٹ دائی تھی کہ مہربانی کیر دا باز بلو باوے سینا مارے لیکن جن تا باز چنکو بندگا سے آئندہ دا دی منع کیر کہ اندونگا مسلگا اینو دو رنانی شاید خدا کپ کہ دا تنازہ پیدا مری چونکہ دا تنازہ ای پرنس محمد صاحب چونکہ دا وقتا خان سلیمان جان اف داڑے ملکتی اونا مارے کانا قابل احترامی اونا پانہنگت ای رفع دفع کریٹ لیکن نوٹس اٹی اتن خواوتینا نواب سردار ار بلوچنا کہ دانا نوٹس یلی تاکہ آئندہ کسز دنو ارکت کب سیاست تینا جاگا سیاست ارکس کے اختلاف سیاسی مخالف پہ ذاتیات کب کس کسینا باونا پینی ار اور آئندہ گا ارکس کنا باونا پینی الگ ای کنی خدا وستس ای خن تی تکشو ہے ای خان تے تکشو اور اللہ نا مہربانیت اللہ کرے دا خیمت دا خجرت دا خطاقت الحمدللہ تسوٹی باز آجیزو غریبو بندگ سیوٹ لیکن ای گوڑا والا کسی لپر ہے ای کسی دمکی تننگٹی افٹ لیکن ای نوٹس اٹیتے ہوئے کہ اینو پاگا سیاست نا بنیادا مخلوق روایات آتے لانے ہمو راتیان کی روایات آتے جور مسنو پیدا مسنو سیاست نا انداخ گنوک مری رہے کہ بلوچی روایت آتے ملے رہے گنوک مری رکھا رہے تو ای نوہ باز مشکور اٹھ ای اپیل کے وطینا ساروان جالوان تمام بلوستان نواب سردار پیر ورنا موتبر کہ دنگا گڑا تھا نوٹس یلیر تاکہ آئندہ دنو معاملہ پیش مف نوہ باز مہربانی